واسطے در صاحب لیا نلبل والد معروف مدہل بیت شمال پاکستان قاریل کا صاحب بیر ذکر مس صاحب جناب چودری اجاز سین جنوی صاحب لاہور اور قبلہ زہلہ سیدزادہ جناب سید ممتاز سین شاہ صاحب ڈیرہ غازی خان تو وہی مہمان ہیں اور والد معروف مدہل بیت جناب غلام عباس فرید کا صاحب وہی ممبر پاک کے موجود ہیں آج کے پاک ان شاء اللہ تعالیٰ کافی سارے ذاکرین جناب ملک نہیں دباس جگ صاحب اور جناب علامہ غلام جعفر جدوئی صاحب آپ لاہور ہوگی کتاب فرمیشن نو شوال ان شاء اللہ تعالیٰ بمقام چک نمبر 518 پیر جگی موڑ مجلس اعزاز سید شہدا اوسی یعنی پڑھن والے ذاکر اعلی باد سیدزادہ جناب عمران حیدر قاسمی صاحب پورے اعلیٰ اور ذاکر اعلی باد جناب حاجی زوار عالم باد بھٹی صاحب اور بھی کافی سارے ذاکرین حسن نو شوال مومنین گل تماس سے ذکر مولا مظلوم کربلا شرکت کر کے ثواب دارائیں حاصل کرائے صلوات پر محمد و اہل بیت محمد بسم اللہ الرحمن الرحیم یا علی ادرکنی فی سبیل اللہ یا حسین ابن علی یا عصمت مخدومہ کونین ادرکنی فی سبیل اللہ یا کریم اس پاک مقدس دربار دست کا ذکر دست کا مہربانی فرمائیں بندہ تو گنہگار ہے تو رحمان ہے مولا بندہ پہ کرم کرنا تیری شان ہے مولا ہزار بار مجال میری انتہائے تکلم یہی ہے تیرے نام سے ارتدا کر رہا ہوں یا امام زمان ادرکنی فی سبیل اللہ یا والی خراسان ادرکنی فی سبیل اللہ یا باب الحوائج ادرکنی فی سبیل اللہ مالک پاک ذکر قبول فرمانے چودہ دا صدقہ میرے عزیزان دا اہتمام میری آسن شاہ دا اہتمام نظر و نیاز تو عام کلام لنگر پانی دربار سرکاری قبول فرمائے انہ دے مرحومین اور مرحومات دے نام امالی کے سال فرمائے باب امیر حضر شاہ دے درجات بلند فرمائے انہ دے بچنے دی زندگی دراز فرمائے لوڑ دی تھوڑ نہ دی میں دودھ پتر دی خیر ہوئے سرکار وارث دا ظہور ہوئے مالک سب کوئی قابل بنا جو اپنے بادشاہ سرکار دی نالائن دے بوسہ دے مندہ شرف حاصل ہو جائے حسین محبوب تے محب وچ وصال اول دی گفتگو ہوئے کوئی لمبی چوڑی مجلس نہیں میں جی حاضری ہے میرا وطن ہے 45-50 سال ہو گئے سرکار دی نوکری میرے بعد میرے برادرہ میں محترم بہت چودھری صاحب بہت میرا بھائی جایا بیٹھے غلام عباس فرید کا صاحب مولا انہیں زندگی دراز کرے حسین انہیں کو بڑے رنگ لاوے تو میں گزارش پیا کرتا حسین محبوب تے محب وچ وصال اول دی گفتگو حسین محبوب تے محب جڑا باب ہے بسم اللہ کرا حسین محبوب تے محب وچ وصال اول دی گفتگو ہوئے حسین اج دا حسین کوئی نہیں اللہ تو پہلے دی جفتگو ڈال مندے نال داد نہیں ہوتی کلام نال داد بہت بڑے شاعر ہیں ان دی بہت بڑی دعا حسین محبوب تے محب وصال اول دی گفتگو ہوئی حسین اج دا حسین کائی نہیں ازل تو پہلے دی جستجو ہے کمال رتبہ ہے انبیاء دا حسین دا ہے عجیب رتبہ کمال رتبہ ہے انبیاء دا حسین دا ہے عجیب رتبہ جو ساریاں دی آرزو ہے اللہ حسین اللہ دی آرزو ہے مل کے سخی دے نام دا نعرہ ہے دری حسین کے کر دعوت حسین کے کر دعوت حسین کے کر دعوت حسین کے کر برادرم چودھری یا سن مولا زندگی دراز مولا صحت لے کے کر میرا بھائی غلام عباس حسین کے کر دعوت حسین کے کر دعوت حسین کے کر دعوت تشریف حسین کے کر دعوت حسین
حسین حق کریں دعوت حسین حق کریں دعوت ہمیں وعدہ اندا وفا کریں داشتے نینوا کائنات دا محسن بادشاہ دا قدم آئے زمین کربلا ہوں میرا آقا فرمائے سرکار عباس دا مخاطب ہو کے حاضری اس جادی میں نے مٹی چاہ دی سرکار جناب عباس نے مٹی پیش کی تھی زمین کربلا دی مٹی نال گل کی تھی مٹی تے کو میں وہ یہی عطا کرے نا من نال بول کیوں حل گئے یہ تو کم کیا آقا ہی واسطے کونے مسافرے کی تھوندہ واسطے تھا تو بڑے بڑے ہستیاں ہیں آدم آئے نوح آئے ابراہیم اسماعیل آئے اللہ مان کر کے تر گئے او کل لے آئے تیرے نال میں کو پردادار معلوم ہو ای مقام تے دے سرکار فرمے دے ایجوتا فرقی او کل لے آئے میں او پردادار نال گن کے آئے جلے تدہیر دے پردادار جو ای مقام تو اللہ مان کر کے ٹر گئے میرا مولا فرمے دے میں تیرے نال وعدہ کرے دا پیا میں تے کو کیا بنا مانا یا توجہ نے آدھے مولا کی میں بھائی حسین کے کرے مولا رنگ لاوے قبول ہو میں نے اب کو تو زیادہ مہربانی وطن دارے لگا خاک تیری نہ خاک راسی میں خاک خاک شفا بڑھے مکہ معظمہ ہوئے مدینہ منورہ نجف اشرف مشہد مقدس توجہ نجہی دی مٹی کھاسے تیرے واسطے حرام کربلا دی خاک چکسے تیرے واسطے شفا ہے بے اولاد تو سے بے اولادوں سے بیماروں سے تو شفا بسم اللہ مولا ایوں میرا مولا فرمے دے زیادہ انتظار نہ کروے مطلب سوچے قدم ہو سی مقام قدم میں خاک شفا بن سا میرے مولا نے وعدہ کیتا کیڑا بھائی لسال منگ دیت نہ مہینے تو نہ دیہار چکر یقین شعبال حیات ہوں میں کیا بات ہے تنہا زندگی ہوئے توقع تو زیادہ کرم نوازی یا شہزادے مولا رنگ لاوے مولا کیا فرمے دن بھائی نسل منگ دیت نہ مہینے تو دہدی ہاں چکر یقین نبت جنت وچ نبی میں یار میں دے صبح تو پہلے زوار کل انبیاء بڑے سارے غازی بچے آخری شیر اتو ہے کہ جاتو بھائی جی میں کوئی انسان کوئی مہربان ریاضہ سے کہیں تے سان کر دے نا ہن مطمئن پس تو ادھوں اس تو زیادہ بیا کیا چاہتا ہے چودری جاؤ سوئے میرا مولا سرکار زمین کربلا دی مٹی تو مخاطب ہو کے جڑی گل کیتی نے سنا وا کیویں بھائی تو ایت وعدہ
رضانا لے توجہ ہے بسم اللہ گراؤں میرا مولا کیا فرمیدن بھائی کفن کوئی نہیں بھیڑ دی چادر جملہ تائی مقام دے ملے وطن دے شریفاں جے کو کفن ملیا یارہ محرم دی دیگر قیدر بین بھرا دی مقتل کر کے آج کیا کر آج مدینہ ہویا بسم اللہ تو دھوپ دے نبیاں ہویا تین کفن پوا مگر مجبوری آئی گئی شام سنی دی بھیڑ شام شاہ مگر جڑے جملے واسطے یہ میں لفظ گزارش کی تین وطن والے جن کو کفن نہیں ملیا یہ ملا کا مذہب دا وہدا پے کوئی ہے یار کوئی نال وسے بد یار کربلا پیا ہوئے بھائی کوئی شاید نہ یاد کربلا دا کفن کی دیا میں کربلا دکھا کے شفا بسم اللہ مگر قبلا کائنات نو کفن پیا پویں دے پڑھا پائیں زندگی ہوئے بی بی رانی ہوئی سکے بہرا دی لاش گل کی گل سنوے میری ذات پیچ کوئی نہیں کٹھو برا کو پی تیرے کاتلا لفظ ہمیں اللہ واسطے تیرے کاتلا پریشان ودی ہائی حالات تو تھی مجبور تیوی بھی اج ارمان جو ہے میں کفن پوایا میری بادا پتا نال یتیمی حور
ते विवियत जहजी दी रही उम आन करे सात पैदा चेला मुगे जरूरे सदके वद्दा नाले आज जगन पहला चेला माए जगन पहला चेला माए उम ध्यारे फेन दी सतवी पेशी शाम दे विचाई विवियत सजाद जसाई दे बाबे दा चेला आखरी वाइन मेरा तो रवाना थी भाई जाओ सही इमें त्राय चार कदम चाहे एक जवान सुता पाए जवान तो दिखे ते देख के आ दिए तू मैं कुछ दाम है फूफी तरह जनादा रात को जाए मैं लगवा दे तू कर पर जनादा मैं रात को जाए जनाजा रात को जैसा वह पुप्पी आई शाम पे नहीं दर्जात बुलंद में सुल्तान जाकर बाबा मीर संशा रेडिया इतना एक बंद पड़ता इतना एक डोरा पड़ता इवता ना ले जालत तो वे सुनाई हुए दर्द बुलंद रईस दराएन था पुत्री समझ के तक ब्यो तो मागे के चायो ते मैं फिर सरदार पतोल दिया तेरी बानी ना अपने बदरा तो हड़वायो निविया दे तेरे पालन दा यो अजर दिया है तेरे शहर चो रसिया पायो मेरा दाढ़ी लादा मेरा पुत्र अकबारे जरा देख तो सही आखरी वाइन बस तेरा सोने वाइन एक बीबी नाला दीप तूल दी मेरी सैर बानी गुजारिश करी दी हुक्म कर भर जाइए मां क्या चाहते हो बीबी अदे इजाजत होवे तेरे पुत्र को आज मैं पुत्र सगा हाय हाय इतना गाल कर ही ना राज रुनी दीप भर जाइए मां बेशक गाल नाला खरी दुखा वाइन की दे मेरी सैर जरा वाइन की दे बीबी कर भला दी धरती हल्ली है तै को पुत्र ना माहे पर ना सगियो ना सेरा सगन दपै छके मैं कुरम ना सगे के गल नाल लै मदद सामने मेरा तो सामने वाले मारूफ मदर बैद कार्य को सैद बैर जिक्र मुद साहब सदे मेहमान हैं जनाब चौधरी जाव सैन जनवी साहब लाहौर इन्हें तो बाद काबिल इज्जत काबिल एहतराम सैयद दादा जनाब सैयद मुमताज हुसैन शाह साहब डी जी खां तशरीफ गेन हैं और वाले मारूफ मदर बैद कार्य का सैद जनाब गुलाम बास फरीद का साहब भी उमर पाक में मौजूद हैं आज के पाकिस्त काफी सारे जाकिरीन सैयद जाकिरीन जनाब किबला सैयद मोहम्मद हसन शाह साहब बंगला यासमीन जनाब मोहसिन रजा तहीम साहब
جناب ملک نہیں دبا جگ صاحب ان شاء اللہ تعالیٰ، اور جناب علامہ غلام جعفر جتوئی صاحب ان شاء اللہ تعالیٰ، ذکر محمد والے محمد بیان کرے سن دعائے کے کریم خالق سادات عزام دی پوری اپنی پاک بار گائے مزر و مقبول فرماوے، اور مالک اللہ قبلہ سید عاشق حسین شاہ صاحب قبلہ پیر جیویز شاہ صاحب پیر مقدر بادشاہ صاحب مالک اہتمام اپنی پاک بار گائے مزر و مقبول فرماوے، اور ذکر تصواب قبلہ سید مدا حسین شاہ صاحب قبلہ سید نیاز حسین شاہ صاحب قبلہ سید عامر عباس شاہ صاحب اور جملہ سادات عزام دے مرحومین دے مالک درجات بلند فرماوے، 8 مئی ان شاء اللہ تعالیٰ بمقام چاہ زیب علا زوار ملک فقیر حسین بھٹا صاحب کی سرانہ مجلس آزاد سید شہدا یعنی اجوان دے معروف مل اہل بیت کتاب فرمیسن لنگر دا وسیع اہتمام وسیع مومنین کو شرکت دے اپیل ہے، ذکر مولا مظلوم کربلا شرکت کر کے ثواب دارن حاصل کرے، کسی تعارف نے محتاج نہیں، والد معروف مد اہل بیت جناب چودھری اجاز حسین جنگوی صاحب سلوات پر محمد و اہل بیت محمد نعرہ تکبیر اللہ